بودی؟ برای چی به در لخته اومدن دست کردی؟ برای چی؟ آواجه، ما گفتم من دوماد. دو مثل می‌زنه، میگه نان شوی دندو دره، ترس ترس کندو دره. نان که خود شی دندو ندره. اینمی کارای خانه شوی اینمی خود شی دندو استه. خاتو باید هزارکاره باشد. ما قاصد ده دم درگه شم رایی نکدم که باید مار بگیرید. آن علاف شک ده، شک ده که نکده ده بلای ما. تو که ده استرلیا بوری، استرلیا ده کجا بوره. خدایا رای کوتل چیر مو شدی، خدایا رای مسافر مو شدی. خدایا رای مسافر چی باشه، ما از دید خو اول گیر مو شدی، ما از دید خو اول گیر مو شدی. آجای، واجای. واو. بیا مالا ره در نو یا نموره من خودتو. او خاک ده باریک نمور، درگه شی واز کو دیگه، رای کی بور دیگه، رو ما بخشه زو ما باییم. ای خدای توبه. او آجای، تو ده کجا هستی؟ گونگورک تو میا و میا می قص کنم چیکه نمایی ده برو یک دفعه. سخل استه؟ چیز خلا، مالا ره بر ده برو، ده من قوتو نمرفت. اگه از بلو می‌گیرم سرشی مره، اگه سرشی می‌گیرم سربلا مره. تو رو می قص کنم یک دفعه بر نمیشی ده برو. بچیم تیر خورده عادت کده. بچیم قدر ده بله از ما بیلبیل نکو. یعنی می قص زیبو می‌کشی ده بلیم. یک روز ما نباشم چی با چیز کار نید. ما که نبودم شما نان خام مخورید. خانه سنبل دو که تاسو نیه، شما هم کنید یاد بگیرید. اوش سن گاو مال خو بگیرید، سن مال خو بگیرید. اما تو میشه یک نفر قنجقه شما نوکر باشد که درگه قوتو ره بگیره؟ او آجای، تو مامو جغ شور منی، مالا ره در اندامنی کلی کادو برو اول لاف شی خود تو بیدی. امو ره کته انداز می‌کدی. امو خود خبر که ما مالا ره ده منه بوجی اندختم، تو درست اشتم. امو ره انداز می‌کدی کته، امو ره هم سر از ما توغ منی تو. او آجای، ما مالا ره اول لاف بیدم، امو خر و گاو ره چیز کار کنم؟ ما از وا ترس مخورم. خناته از تو مال گاو اید نداشت که تو از مال گاو ترس مخوری؟ یا تو توش اید نکده بچیم؟ او آجای، تو ره توخ کو. چطور خناته مال گاو نداشت؟ تمام کارای زو ره آبیم مکد. مو که است نان پختم کد پلچین چر مشوشتی. ده زو کارای زو مو کار نداشتی. او بیری، او فکرا ره ده خناته خو داشتی، اور خنه شوی خو کمات ده از دیل خو بور کید. نان شوی خوردو تاسو نیسته. امی که مردم مثل می‌زنه، میگه نان شوی دندو دره، ترس ترس کندو دره. نان که خود شی دندو ندره. اینمی کارای خنه شوی اینمی خود شی دندو استه. خاتو باید هزارکاره باشد. ما چیز خبر داشتم؟ ما گفتم ما ده استرلیا شوینم مرو. ما خبر نداشتم پس ده قد گاو مال میم. خاک ده سر از ما شنه قد بیری اورده از ما. او فکرا ره از سر خو بور کو. تو که ده استرلیا بوری، استرلیا ده کجا بوره. هر جایی که کس زحمت کشید کار کد، اونمو بلده شی استرلیا یه. خاتو باید هر کار بلد باشد. ایته نمشه که تو یک از گاو ترس مخوری. ما امز خر کی ترس خورده، امز گاو کی ترس خورده که تو ترس مخوری؟ تو خدای ره شکر که مور تو ره گرفته. او دخترا ده استرلیا شو یک دم از شاخ ده سر شنده نشده. او تو ره توخ کو. ما قاصد ده دم درگه شم رایی نکدم که باید مار بگیرید. آن علاف شک ده، شک ده که نکده ده بلای ما. او بیری، قدر چیچک نکو. علاف مال ره انداز کد نه، کماد ده زوره چو ده سر انداز نو. همی بیری بد کٹ کٹ کده رفت. خدا خو مالا ره انداز کد نه. ما دفعه بورم. او بیری، مالا ره انداختی؟ او آجای، ما گفتم که ما شیو نمی‌تونم، برو خود تو شیو کو. همی امروز که ما علاف ده سر از تو شیو نکنم که ما مزاتی خو نباشم. بگی بچ بودی. بچ بودی علاف ده مال انداز کن. بچ. او آجای، ما گفتم ما دوماد.